يقول وش هالشموخ اللي به الحسن مهووس، وش هالشموخ اللي به الحسن مهووس، وش هالحلا اللي ما لقاله مشابه طاووس. هذه البنت يا ناس طاووس، فيها غروره والكبر والمهابه، يا للغرابه كيف ما هو بمحروس، هذا الجمال اللي يثير الغرابة. هالبنت لا تمشي على الارض وتدوس، دام القلوب عيون والناس غابه. يا للغرابه كيف ما هو بمحروس، هذا الجمال اللي يثير الغرابة. هالبنت لا تمشي على الارض وتدوس، دام العيون قلوب والناس غابه، تسبي القلوب وتفتن عيون ونفوس، واللي تمره يا هناه وعذابه، من دون ما تابه لها تلتفت روس، تلوي الرقاب وليتها بس تابه، تاخذ عقل كل من به الثقل ملموس، وترد للشايب صباه وشبابه، كل من لمحها صدق سلم على الكوس، نظره ويفقد من بعدها صوابه. حبيتها والحب نشوه وناموس، حب الصحاري للمطر والسحابه، ما قمت اطالع بعدها قمار وشموس، كل الحلا بعيني بعدها تشابه، ليت العذاره تاخذ دروس ودروس من ذوقها من طبعها والذرابه. ان جيت بوصفها انا احتاج قاموس، وان جيت بكتبها نسيت الكتابة. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم.